ببلوك نوت اليوم اتحاد بلديات منطقة دير الأحمر بالتعاون مع أسوسياسيون تيروار اي كولتور عم يجتمعوا لحتى يقدروا فعلا يقيموا خصائص مناطق دير الأحمر والتربة الموجودة فيها وكمان خصائص الأراضي الموجودة فيها. معنا بالاستوديو اليوم مسيو إريك بارو مدير اسوسياسيون ايتيروار، vous êtes le bienvenu. معنا كمان رئيس اتحاد بلديات منطقه دير الاحمر السيد ميلاد العقوري، اهلا وسهلا فيك. معنا باستوديو مسيو جورج تروك يلي هو اختصاصي بتقييم الاراضي والتربه بلبنان وبكثير من البلدان رح يخبرونا هلا هن كمنظمه تيروار اي كولتور. مسيو بارو, vous êtes le directeur de Terroir et Culture, c'est quoi votre mission? Bonjour, merci de nous recevoir. Notre mission, c'est d'essayer de développer autour de l'approche terroir, qui est donc une approche qui vise à accompagner les territoires ruraux pour développer autour de leur culture, de leur identité, de leur savoir-faire, des traditions, de l'ensemble de ces éléments qui constituent donc un espace géographique typique, d'essayer de créer un développement local autour donc de la valorisation des produits de terroir, de la culture, de la gastronomie locale, et de montrer que sur des territoires marqués par les handicaps naturels comme à Der El Ahmar, on peut aussi créer du développement local en s'appuyant sur ces typicités. مسيو عقوري يعني اتحاد بلديات منطقه دير الاحمر مثل عم يحكي مسيو بارو تيروار اي كولتور اهتمامها بنوعيه هالاراضي، نوعيه التربه وهالثقافه، يعني ثقافه المزارعين مع اراضيهم وكيف عم يقدروا يكونوا عم يتعاملوا مع موضوع كثير حلو. نحن بنعرف انه علاقه اللبناني بارضه علاقه يعني متينه جدا، بس انتم كاتحاد ليش اهتمامكم هلا بهالدراسات يلي عم تعملوها مع تيروار اي كولتور؟ أهم شيء الدراسات عم تنعمل لحتى يصير في قيمة مضافة، يعني المنطقة معروفة منطقة زراعية بامتياز، قلنا أحسن ما نشتغل كل بلدية لوحدها. بعد ما أنشئ الاتحاد تعاوننا مع هالمنظمة اللي عرفنا عن طبيعة شغلها، فإلا نحن عم ينزرع كثير اشياء بالمنطقة وفي عندها خصائص المنطقة، بس لازم نضويها ونظهرها بطريقة شوي علمية وشوي محترفة. مثلا واكثر شيء في زراعه الكرمه يلي كثير ازدهرت عندنا بالمنطقه، يعني خلال العشر سنوات الماضيه صار في حوالي 2,500,000 متر مربع، علما انه المساحه يلي فيها تنزرع هي حوالي 12 مليون متر مربع، بس لحتى نزيد بدنا نزيد على اسس ثابته وعلى اسس علميه. هالتربه اللي عندنا خصائصها اي نوع كرمه بينفع فيها واي نوع نبيد لازم ينعمل فوق. مشان هيك تعاوننا مع هالمؤسسه وهالمشوار بالذات صار في كذا رحله من عندهم على لبنان. مسيو جورج تروك اللي هو اختصاصي لحتى يدرس لنا خصائص تربه منطقه دير الاحمر، شو الانواع العنب يلي بتنزرع وشو نبيد يلي بينزرع، لانه مساحاتنا مش كثير كبيره، بس بدنا نجرب نزيد قيمه مضافه على منتجاتنا الزراعيه، لانه نحن ما عندنا انتاج كثير كبير، فهالشيء هالتعاون هو بيساعد لحتى نزيد قيمه مضافه على منتجاتنا وزراعتنا. عم نشوف صور من يعني الاراضي اللي مميزه، يعني بدير الاحمر في سهول، في جرود، في يعني في كل شيء. نعم، وهون غنى يعني الاراضي. مزبوط، يعني نحن عندنا هن اللي كمان لقوا انه شيء بيميز المنطقه، انه نحن بنبلش على علو 1000 متر على سهل البقاع وبننتهي كرمه على 1600 متر. قالوا لنا هيدي الشغله فيكم تركزوا عليها بعيناتها، في يزرع عنب على 1600 متر، فينا نقول انتاج نبيد من اعلى مناطق بالعالم، فرح يكون نوعيه مختلفه. نوعيه مختلفه. Monsieur Truc, c'est quoi la caractérisation du terroir? Alors le terroir est une notion complexe qui mêle des paramètres variés, ceux du sol et du sous-sol, mais aussi des paramètres climatiques. Et puis tout ce qu'on appelle l'environnement végétal des espaces cultivés, c'est-à-dire des espaces naturels, qui peuvent avoir en termes de biodiversité une importance tout à fait capitale. Et puis bien sûr l'environnement humain, car la notion de terroir et les terroirs ne peuvent pas être révélés par une autre façon que par le viticulteur, s'agissant de la vigne, ou l'agriculteur, de façon plus générale. إذا مثل ما عم بيقول مسيو تروك إنه تقييم الأراضي ولا تقييم نوعية التربة وشو بتقدر تستوعب ما بيقوم بس على نوعية التربة، مثل ما كنا عم نحكي في هالعلو يلي كثير مهم، في هالعلاقة بين المزارع وبين أرضه كيف عم يتعامل معه، وفي الطقس
والطقس بتصور بلبنان من اهم العوامل يلي كثير يعني هي عوامل ايجابيه لحد هلا. وانتم بدير الاحمر التعامل عم بيكون مع المزارعين؟ نعم، مع المزارعين يلي كمان هن نظموا وعملوا تعاونيات، في تعاونيه للمزارعين وفي تعاونيه متخصصه اكثر لمزارعي الكرمه، هن معهم عم بيصير التعاون ومع كل المزارعين يلي بالتعاونيه او يلي برات التعاونيه، مع كل المزارعين يعني على انواعها وبالتحديد مزارعي الكرمه. Monsieur Barou, vous pensez que le paysan libanais a besoin de mieux connaître son territoire pour mieux en profiter? Je pense qu'il connaît parfaitement son territoire, mais que le regard d'expert comme Monsieur Truc va l'apporter pendant cette semaine auprès des vignerons de Der El Ahmar est toujours quelque chose d'important parce qu'on ne voit jamais la richesse qui est vraiment sur son sol et que c'est le regard extérieur qui permet souvent de déclencher donc la valorisation de cette richesse. Mais ce qui nous importe, nous, enfin je pense qu'on est complètement en phase avec Monsieur Truc qui est membre de notre association sur cette vision, c'est qu'on ne vient pas du tout pour apporter des leçons aux paysans ou aux vignerons libanais comme on le fait au Maroc, comme on le fait en Algérie, comme on le fait en Tunisie où on travaille beaucoup, ou maintenant en Afrique subsaharienne au Sénégal. Ce qui nous importe, c'est surtout l'échange paysan, c'est de pouvoir confronter notre regard et nos pensées, de croiser nos méthodes et d'essayer d'aider les gens à travers donc la valorisation souvent de ces produits de terroir qui vivent, on travaille beaucoup dans des zones qui sont marquées par la pauvreté, par l'aridité, parfois même au Sénégal le manque de nourriture, et c'est d'aider ces populations à sortir de la pauvreté, alors de manière très humble et très modeste. Mais on travaille beaucoup avec l'UNESCO, on travaille beaucoup avec la FAO, on travaille beaucoup avec le ministère de l'Agriculture français. On a un correspondant au Liban, à la personne de M. Georges Chemali, et c'est d'essayer à travers la mobilisation de tous ces réseaux, de dire voilà, que face à une mondialisation qui peut être standardisante et écrasante pour un certain nombre de populations qui vivent dans la pauvreté, voilà, il peut exister une voie alternative pour des territoires en difficulté comme Der El Ahmar, et que voilà, c'est les produits qui sortent de ces terres, de ces terroirs, que ce soit de l'huile, du vin, de la gastronomie, méritent d'être dégustés par le consommateur, méritent d'être achetés, méritent d'être valorisés, que le paysan a nécessairement à retrouver de la fierté dans ce qu'il fait à travers ses produits. Et donc si on peut œuvrer pendant quelques jours, comme on l'a fait depuis 2010 avec Der El Ahmar, puisqu'on a signé une convention avec à la fois l'Union des municipalités de Der El Ahmar et puis l'université USEG, surtout l'aspect scientifique, si on peut aider à travers ces missions à voilà, permettre à ces populations de retrouver du sens dans leur métier, un peu de valeur ajoutée locale, de l'emploi, un peu de perspective d'avenir, et derrière la richesse économique sans doute de la paix aussi. Voilà, c'est pour nous notre ambition très modeste, à notre niveau. إذن باختصار بالنسبة لمسيو بارو الموضوع هو موضوع دراسات ليشوف قد ايه أو ليشوفوا كميسيون قد ايه قادر المزارع اللبناني إنه يتفاعل مع أرضه لأنه بيعرفها كثير منيح، بس يمكن لإعطاء القيمة الحقيقية لهالأراضي مثل ما عم يقول مسيو عقوري، القيمة الحقيقية لهالأراضي يلي عم تقدر تعطي غنى كثير كبير إن كان بالزراعة يلي رح تكون منوعة، وإن كان بعدين المنتوج إن كان من نبيد او من اي شيء ثاني اللي كمان رح يكون منوع وكثير غني ورح يقدر يساعد على المستوى الاقتصادي. Monsieur Truc, pourquoi la vigne à Der El Ahmar? Pourquoi pas autre chose? On pourrait effectivement avoir d'autres cultures. D'ailleurs, il n'y a pas que la vigne dans ce pays-là. Il y a l'olivier et puis d'autres cultures annuelles. Mais la vigne se prête admirablement à être cultivée puisqu'il y a tout un étagement altitudinal qui permet de favoriser l'obtention de vignes, enfin de produits raisins puis de vins qui soient de grande qualité. Et mon rôle va consister uniquement à essayer de caractériser ces terroirs, à les mettre en famille en quelque sorte et à montrer toute leur richesse et leur potentiel. Alors cela peut avoir aussi une incidence dans les espaces non cultivés sur le meilleur cépage à planter sur ces espaces encore non cultivés. شعوري مثل ما عم يقول مسيو ترك، فاذا هل يعني التنوع وهل الفرق بالعلو بمناطق دير الاحمر هو يعني مهم
بالنسبه لزراعه الكرمه، ولكن المزارعين بدير الاحمر عندهم اكثر من زراعه كمان بيهتموا فيها، يعني وصار لهم يعني سنين طويله بيهتموا فيها، ودائما نحن يعني بنورث عن اجدادنا كل الاشياء اللي بيكونوا هن عم يهتموا فيها. فهل الثقافه الجديده كيف بدها تفوت عند مزارعين بدير الاحمر؟ الثقافه الجديده عم بتصير من خلال محاضرات، يعني بلشوا فيها اول شيء المزارعين وتعاونيه الكرمه بلشوا بمحاضرات، ونحن كمان بالبلديه كمان يعني على طول في محاضرات كل سنويه عن زراعه الكرمه، عن الطريقه العلميه، كيفيه الاعتناء، كيفيه مكافحه الامراض. هيدي شغله كثير مهمه، يعني هيك عم يعرف المواطن، بعدين عم بيشوف المواطن انه في شغله كثير اساسيه، اي منتوج زراعي عنده الشيلف لايف تبعه مثلا قصيره، ما بينما نبيد اذا هالسنه بيعرف انه مبيع نبيد تبعه يمكن في يخليه 5 سنين و6 سنين لبل بتزيد قيمته. هيدي شغله كثير مهمه، يعني بتشوفوا مزارعين الخضر والفواكه على طول عم يشكوا انه كسد الموسم تبعهم، او اذا 3 ايام ما قدروا بيعوا الكرز كسد الكرز، بينما هيدا الشيء بالعنب بيعطيه اول شيء اطمئنان وبيعطيه قيمه مضافه على مر الزمن، بعكس كل المنتجات حتى العوامل الطبيعيه ممكن العوامل الطبيعيه كمان ذات الشيء ما بتاثر، يعني ما بتاثر خاصه اذا انزرعت بطريقه علميه ومناسبه لكل تربه. بيبقى التصنيع والانتاج، يعني انتاج النبيد يلي كمان لازم يكون مراقب حتى لهالشلف لايف يعني يكون عنده قيمته، بدل ما يكون بالعكس سلبي، لازم يكون في انتاج صحيح. اكيد في انتاج صحيح. بلش الانتاج، يعني في هلا كاف لنبيد انشئت ببرقه يلي هي اعلى ضيعه اخر ضيعه بالاتحاد جغرافيا، في كاف خاصه انشئت، وهلا في كاف ثاني بدير الاحمر قيد الانشاء، وفي كاف ثالثه يلي عم تشتغل عليها تعاونيه مزارعي الكرمه بدير الاحمر، كمان عم يشتغلوا على دراسات، ومسيو تروك ومسيو بارو كمان رح يعطوا من خبرتهم لينقوا المكان المناسب لموقع هالكاف يلي بيتوقعوا انه اذا تامن البايور دو فون او الجهات المانحه انه يبلش البنيان فيها بناء حوالي 2013. Monsieur Barron, Monsieur Truc, vous êtes les bienvenus. Merci pour votre visite. أهلا وسهلا فيك Monsieur عواري، بنتمنى لكم كل التوفيق باتحاد بلديات منطقة دير الأحمر. ميرسي لك. شكرا لك. مشاهدينا وقفة هلا وبنرجع نتابع.